Zeus? Zeus? چی طرح مرتی؟ پھر پریشان ہے تو؟ منی براد نادرائی منا نرسگی تذکرہ مولی اٹھگی ایران تذکرہ مو چی کنا؟ زوز تو زانگا انی مدرسہ باندھا انی طرح ٹکٹ نہ ملی بھلے یج جاگیا طرح ملی ٹکٹ ماں بیلے اشارہ زانے ہمیں دا ایرانی مطامی استی نامی صدب امشی بلڈنگ ایک کشا البرہان لیل سفر و سیاہ یک نمبر تابو کا بر لکمان نامی استی تی ویزا بھی جا تی ٹکٹا بھی دا عرصہ سفا کا برو جلدی شر گرا خوشی پریشان نہ بے ہاں یا اللہ ما سلام من لوٹگا ٹکٹ ویزا ایران ہے بس بلی بھی بندر آباد ہے شو میں کرا استی ولا اینا میں کرا بندر آباد سے ٹکٹ ارٹیں باس تھے تو کدگی نہ لوٹے اتنے نے روچ لوٹا باندا سب دے پاسپورٹ منا ہو انشاءاللہ اتے شو میں کرا ٹکٹ چون تیرا ہوئے کائے میں کرا بندر آباد سے ٹکٹ رہو گو آگے شستر یارے السلام علیکم نمات کوہار کماش پراتا اللہ شمار سلامت پکا چتو شتر پکا امین ہری کیا گا دل ڈوٹی ایران سفر پکی بندرا پاسا ٹکٹ سک کر جانی راو گو آگے شست پنچریالی پورا بسی ٹکٹ ہوا چھٹیاں دی پادا مدار ہے پروے سفر بکنے ایرانا پوائے بدل بکنے ما بلا اشارہ نکر را صدا متا میرانیے بلڈنگ کشا تابوک نمبر دو البرہان لیل سفر والسیا واجہ لکمان مالک رات نمبر 9608714